Gebäude hinten. Außen. Ja, ja. Da ist das eine Hotel von den drei, wo wir übernachten. Aber das ist nicht das Richtige, sondern das Schwarze steht dahinter sozusagen. الاسانسور تحط الكارتة وتنزل 59 بيتاج 52 يا معلم شليك في فيغاز ولا متفهمو في الحكاية دي حبلي ايش ندلة 59 يا معلم 50 خلط فيسا تبارك الله عليهم خبرتنا من عليمي ايش قولك حاجة عالمية 59 و 372 59 1000 و 372 نمر الشمر سبت تعرف هالش نقطة 59 1000 72 هاي قريب خلتنا 59 366 لا هاي هذي اللي على اليسار هذي الشامبر يمتعنا 59 372 بسم الله افتح يا سمسم مرحبا بكم في المزرعة هسين في التواليت مشفتوش Un petit coin au paradis, Kralk. Ah, y'a mal à Narkzin. Narkzin est cool. Yes, Vegas. باش نعطيك شوية على شنو قادم انتي لهنا هاكا المونستر يا سون يا معلم هاي قلنا صباح الخير اليوم سحبة ذول لي ثبت حتى شتي
Nein, hat kommen Sie. Links? Nein. Da draußen komme ich raus. Wegen dem Kanal will ich angucken. Ja, dann gehen wir raus. والليل مازال ما بداش زلنا صباح هذا الكل Lucy Galco, Red Bull. Red Bull. Nicht, dass Sie denken, es ist Alkohol. Search for your vehicle on your device and select it once it is found.
بيتزا في الصحراء. مرحبا بكم. بلاس بلاس.